les récepteurs triphasés équilibrés. Maintenant, dis-moi, triphasé, quand on a droit là, le réseau d'Yelna, voilà. Ou quand on a droit là, le récepteur d'Yelna, voilà. Le réseau fait I, dis-moi quand on dit I, au récepteur quand on dit J, hado, le courant d'Yelna. Le courant d'Yelna. Donc les récepteurs triphasés, le récepteur, il y a une chose qui est dans le réseau triphasé d'Yelna, ou un récepteur. Un récepteur triphasé, ils sont constitués de trois éléments d'impédance Z, les résistances, voit quand vous voulez les impédances Z. Équilibré, les trois éléments sont identiques. Il y a quand il est équilibré, qu'on a les trois éléments identiques Z, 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 les courants par phase G circulent dans les éléments Z des récepteurs. Et deux ouais, le courant G, pas les récepteurs comme ligne. Courant en ligne I circule dans le réseau. I qui circule fada ou J qui circule fada. Il y a G qui a c'est un récepteur, c'est I c'est un réseau. Voilà. Maintenant, exemple, le moteur triphasé, rotor, stator, trabiqat dialo. Maintenant, la plaque à borne dialo. Ou un réseau dialo, dialo ADF, ou l'ADF, ou la ONE. Maintenant, 230 volts. 400 volts, 230, 400. دابا هنا خصنا نعرفو كيفاش نكوبليو هاد الموطور، يعني كيفاش نخدمو. سي بون، كيفاش نخدمو هاد الموطور؟ نخدمو هكا. Le couplage des récepteurs est nécessaire car il permet d'adapter le récepteur au réseau disponible. Il existe deux façons de coupler un récepteur. Qu'un couplage triangle ou qu'un couplage étoile. Le couplage étoile, étoile, yani, حلا قلت لي النجمة، هو هذا، نقدروا نشيماتيزيو بجوج ديال الطرق، هكذا ولا هكذا، لي بروبريتي ديال الكوبلاج ايطوال، اون ايكيليبري، شاك ريسيبتور اي سومي ا اون تونسيون سامبل، يعني كل ريسيبتور يعني إلا شفتي هذا كنهضرو على التونسيون سامبل إلا شفتي إيطوال كل لي ريسيبتور في يساوي في أن يساوي في دو يساوي في تخوا شتي يعني لي ريزيستونس انترن ولا لي زامبيدونس لي هنا في أن في تخوا في دو كيسيركولي فيهم إي على الريزو ديالنا داخل لهنا سي بون مزيان وعندنا بويسك قلنا في الريسيبتور كيكون جي هنا راه عندنا جي جي صغيرة وهنا جي حتى هو وهنا جي حتى هو ولكن بويسكو عندنا كوبلاج ايطوال جي كتساوي اي هاد الجي اللي داخل هذا هي نفسها اي يعني ما عندناش هذا ما عندناش شي ديفيرونس كبيره ما بين اي وجي دونك ميم امبيدونس زد ميم ديفازاج في عندنا نفس الديفازاج نفس الامبيدونس اي 1 ها هو ان تال اي 1 يقال لها جي 1 اي 2 يقال لها جي 2 اي 3 يقال لها جي 3 Les courants de phase J sont égaux au courant de ligne I. On a I égale à V sur Z. Hada la loi d'Ohm. Aqlou alayh. V ou I ou Z. La loi d'Ohm. I égale à RI. V la tension, Z en Ohm. Ou hada le courant. Bien, c'est bon. On a la même chose. On a représenté neutre. نوتر امبرون بريزونتينو بالاحمر هنا نورمالمون راه خصو يكون زرق ولكن غير باش لا توضيح ديال الفهم وصافي عندنا الكوبلاج دي ريسيبتور اون ايتوال دياغرام دو فرينيل دياغرام دو فرينيل لي بروبريتي دو كوبلاج ايتوال لاسون فيكتوريال دي كورون اي نول انا اي 1 بلس اي 2 بلس اي 3 ايغال اي ان ايغال 0 اها وعندنا il n'y a Donc, pas de courant dans le fil de neutre. Courant neutre. Celui-ci peut être supprimé. Que supprimer I neutre. Et je me fiche le courant. Donc, non. Que Kalina a la représentation à la camp. V1, origine du phase. La V3 d'Yelna. V2. Voilà. I1, I2, I3. Décalé
par phi 1. Ici, phi est positif, les récepteurs sont de type inductif. Quand tu as un phi positif, le récepteur qui est inductif. Bien. Quand j'ai eu le couplage des récepteurs en triangle. En triangle, qui un i i un d'achla un j يعني راه تشربكات شويه القضيه. عندنا بعدا نفس واحد الكوبلاج، يا اما دار بحال هكا يا اما دار بحال هكا، هي لا ميم شوز. يعني لي بروبريتي ديال هاد الكوبلاج شنو هما؟ اون اكيليبري، شاك ريسيبتور اي اليمونتي بار اون تونسيون كومبوزي. عندنا كنهضروا على لا تونسيون كومبوزي ماشي لا تونسيون سامبل. لو نوتر ني با يوتيليزي، ما كاينش نوتر. لي تخوا دي بول سون ايدونتيك، لي سون دو لا ميم ناتور. Leur impédance ont les mêmes modules Z et le même déphasage F. Hachi en équilibré. Couplage triangle courant dans le dipôle. Un SID FNE A. Had le nœud HADA. Chne NA. NA I1. A I1. J'aimen NA. Ou NA plus G33. 31. HADA. Ma HADA. كيعطينا هذا، كيعطينا الجي اي ان هذا بلس جي 3 ان وهذا كيعطينا هذا، كيعطينا الجي ان دو هذا مع هذا كيدخلو كيعطيونا هذا. Le nœud C G2 3 Awa Ma I 3 Kertina G 3 1 Wahada. Ouf le nœud B G 1 2 Ada Ma I 2 Ma Ada. كيعطيونا هذا. هادشي ديروا بوز الفيديو الله يرضي عليكم وحاولوا تفهموا هادي مزيان، هادي مهمه. اي ان يساوي جي 12 موان جي 31، اي 2 كتساوي جي 23 موان جي 12. انا كنقول جي 31 و 23 باش نسهل يعني القراءه ديال هادشي بصافي. لي فيكتور دي كورون اون لين، ها لي كورون لين نا جي 12 G33, G, G31 et G23. On a moins G quand il est I1, la somme de l'HADA plus HADA. On a quand il est la projection, parce que quand il est en HADA plus HADA, il est en HADA. HADA plus HADA, il est en HADA, HADA plus HADA, il est en HADA. Mzien. On a G qui s'avoue U sur Z, la loi d'Ohm qui met l'HADA. Triangle, diagramme de Fresnel. Propriété du couplage en triangle non équilibré. En équilibré, la somme vectorielle des courants est nulle. I1 plus I2 plus I3 est 0. Les courants dont les dipôles sont les mêmes. Valeur efficace G12 égale à G23 égale à G31. Il y a la même valeur de G. I12 sur Z T1 égale I23 sur Z D2. I31 sur Z D3. هادي لا لوا دوم عودنا جي لو لومبير هذا هذا وهذا رابح باينه مزيان اي ايغال لا ار اي هي هادي لا لوا دوم ديالنا. Relation entre les courants de phase G et les courants de ligne. كنا شفنا U كيساوي V فوا راسين دو 3، هنا غنشوفو I كيساوي J فوا راسين دو 3. يعني لي كورون تا هما نقدرو نابليكيو عليهم فوا راسين دو 3 كيما بحال لي كورون سامبل لي كورون كومبوزي. كوبلاج تريونغل، أمونتاج تريونغل إي دي ديزيكيليبري. تريونغل كيكون ديزيكيليبري إلا كان لو كورون أون ليني سون ديفيرون، يعني لي كورون دو ليني سون ديفيرون. Les trois dipôles ne sont pas de même nature d'impédance Z. Z, pour telle fois, et des phasages différents.
يعني كيكون دي فازاج مختلف، لي كورون مختلفين، و ما عندهمش نفس الزد، نفس الامبيدونس ولا لا ريزيستونس انترن. بروبريتي دي كوبلاج تريونغل اون ديزيكيليبري، لاسون فيكتوريال دي كورون اي نول، يعني اي ان بلس اي دو بلس اي 3 زيرو. لي كورون دون لي ديبول جي كيساوي يو سور زد، جي 12 كيساوي يو 2 سور زد دي 1، هذا كيساوي هذا وهذا كيساوي هذا، ولكن ما كيساووش بعضياتهم. مزيان، هادشي اللي كاين بالنسبه لهاد التريفازي. المهم حاول نطرق بزاف ديال الحوايج، ما بغيتش نطول عليكم بزاف بخاطر طولت شويه، سمحوا لينا بزاف. الا كانت شي حاجه بوزيوها حنا في الخدمه ان شاء الله، ما يكون غير خاطركم. ونتلاقى ان شاء الله في فيديو جديد نشرحوا فيه المونوفازي، عاد نطلعوا ان شاء الله نبداو في لي زيكزيرسيس في المونوفازي وفي لو تريفازي وفي لوتوماتيزم. ان شاء الله باغي نابوردي ندخل في الهضر، نشرح شويه الهضر عاد نمشي للبروغراماسيون، ولكن بغيت ندير ندوز شويه الكومبيناتوار، ندوز شويه هذا، حيت الدراري ديما كيقولوا لي خصنا شي حاجه الكومبيناتوار، شي حاجه ديال السيكونسييل، شي حاجه المهم بغيت ندير شويه نقادو كاع الخواطر، شويه هنا شويه هنا شويه هنا. وان شاء الله احنا معاكم هنايا العام طويل، والنجاح ان شاء الله، التوفيق للجميع اللي يعني اللي كيقرا واللي كيبريباري لي كونكور واللي كيدوز لي سونتروتيان. والسلام عليكم ورحمه الله وبركاته.